bagulho corre já, pode cara. Caça, caça. E não vai dormir a pista? Caça.
Ya Mumtaz ay. Ya çikolata idi ayet. Ya çim gayr kadar palto mut. Hey. Hey kosi gal. Hatta kisi gal. Hey aşağı piyol Aşağı piyol Hey sayni başır kuatran. Demeye onu dopay. Saçanın gal. Saçan teksin portur beni. Hay gel gom. Hay gel gom. Hay ya filetra. Hay ya saçı tan. Ha? Hay ya. Mianna gom. Bas. Buna dimani diçkaz darmaz anaratını. Ya. Sıcak tak. Hey, telsunay mı etem ışın kaç. Hey, miyani kodaya. Hey, gidin lukçu ya dünya zaman. Sinip tarın gari kara. Hey, dokma ya. Ne kadar gayi tuğup. Lup kodı gaya. Hırat. Anne me gav. Asa bu drasay. Ban me gav. Kya tar. Ya. Rajı tanıcı gavsın. Bay drasay. Hey, sunmasay vav. Kya ne kraman. Kya çadan. Ya başır kodra. Hey, kuda saçuk. Hey, kuda saçuk. Bravo. Ya bir, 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 ya b
چکا زنده ای؟ دیگه اصلا شکر خدا مانده تا آلاس کن یا دومایا بایا دومایا سا سما موشتان کان اپار یا پای گاو حق پاکان سوز را یا پای گوا اصلا شکریہ شکریہ میار بانی تانکیو میری ماچس تانکیو اصلا تلا اصلا جای یا پای گوا اصلا یا ایک روڈ نقصہ بساکس یا پای گاو چمانی اور کود گزاک اور چی ہون اندر مکلے نارین سنگا ہاں مودس تیلی یا دو مایسا اے تیل کیا ساک کارب کار کام تو بیا یدن چی میون توت آتما چی توت اچھا چی پتیم کات سکت شاشارتن اس کاتونا پات کم بروڈیم کاتونا شارتن کن استغفراللہ تو چی کیا کارک چی تی یوٹا باندے ریٹن گاوی وہ حسن نفر اچھا چھو تکا سائیکل چلاوان ادھ کیا زنگم تارس زنگم تارسا والی بہا وائی اسا گس نیر گس نیر سا کجا رچ انسان چی یا دنیا سمت نیر سا بایا نیر نیر سا نیر نیر سا اسا مون تمہا چی پتس را ہا بسا بوز پتس اتما چی توت توت آتا توت دپان اوسم چھ پتما شہر رتن تہ پتما شہر رتن کی پای خبر ورا زانہ خدا ونی تالا خری یہ تھوک نائی کانت لولو ہتائی زار میں تو اتاس وانت لولو ہتائی خری یہ تھوک نائی کانت لولو زار میں تو اتاس وانت لولو ہتائی خری یہ تھوک نائی دون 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 ओ हरी के बच्चे क्या करेंगे इधर हे यार से कैसा कोई मैं तो डांडी गया फेकिस ऐ गोद तो पास कर तमाशा लोग मत क्यों दे हे यार मेरे साथ चलो पास कर तमाशा लोग मत अरे तो जो ट्रैफिक जाम कर तुम्हारा ना खबर ऐसे का ये क्या कर देंगे यार चुचुक बना ट्रैफिक जाम अदर्स का माम चुक है जा जा यार यार तल कत तोत ये गो नफर आ खुदा तलन करम बड़ रुत میری ایک نفران گاو صبح سوانی تیمو میں یختل چی کت توت یعنی یا پونتواق توزو زلی سکی پچ میں شیر رات تو پچ میں شیر رات تنجز خبر مانا او کیا کوئی بولتا ہے تمہارا وہ کت توت ہے تمہارا نے پتہ آسے گا اس میں ٹس کس کمل سے ٹھن پیٹن گوٹن ٹس یا یار ہے چکو مانا چکو مانا منا چو تنا فکری زنچو کرا نیا پلی بول کچھ پڑ مانا اتمس کیا چوی یا تچے کھانان زار تچے کھانان زار اوچ بول مانا یک مزا چو یار کت توت کت توت کتی چنگره؟ آن ات کیا سه بامان؟ مولا مول مرنا مول مرنا. مول بانه ازش شهر رتر از خبر چو منا در توتولشی. یا بنا ساتو لاین پوت توت. چیزی؟ تو زمان تر با پاگل. اوسه س پاگل. نساتو چند پاگل. هم نشوک تو بسیار تو زوک آما تو توت. یا یار بنا ساتو لاین توت. گویا گود. چیو نه بنا چوک نیتو توت. بنا تو لاین توت. اس تو نمی توت. یه سه ماری میه. تو آب وش کردی. یه نساتو. یه تو دام چوک. یه سه ماری میه. پیش کی نه وش او. Bu saçma.